دل چطور بکند بیال، دل چطور بکند بیال. وحد درد و تورشتاں زرد ہاسیں مارشتاں، حد چار و گردشتاں تیر و تجن گوارشتاں. دل چطور بکند بیال، دل چطور بکند بیال. سنگی ڈوبرا ایرند، سنگی ڈوبرا ایرند راز چونت دلا چیرن. ہر ندارگا دیریں دل چاندواں سیرن. دل چطور بکند بیال، دل چطور بکند بیال. او رتکگیں کنر تاکاں، رتکگیں کنر تاکاں کشتگیں جہو ماکاں لال پن و مزواکاں الک سمگیں آکاں. دل چطور بکند بیال، دل چطور بکند بیال. سیسوانی آوازاں، سیسوانی آوازاں گوات شکگو سازاں شیپاں رستگیں دازاں. سیسوانی آوازاں گوات شکگو سازاں شیپاں رستگیں دازاں پل کلو پیمازاں. دل چطور بکند بیال، دل چطور بکند بیال. تلکو اشکراں زیگاں پل کے لیب و گوازیگاں، تلکو اشکراں زیگاں پل کے لیب و گوازیگاں صوبتی گو سازیگاں. کپگی و وریاں آراب و شریاں درستیں اشک و تریاں راست و مان تریاں. دل چطور بکند بیال. گونزلی و پیجناہاں کک و رستگیں کاہاں مچ کدگ تئی براہاں مچ گو پونگسو ناہاں. دل چطور بکند بیال، دل چطور بکند بیال.